السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ببلو ایم کے اور میں ہاں ببلو۔ ویور، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہے وے؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ میں جناب اتھاں آیا وداں سناواں۔ میرے لائف پارٹنر آکھے، یار میکوں اڄ موسم تھوڑا ٹھنڈا ٹھنڈا موسم ہے یار، کوئی سپیشل کشا کھوا۔ میں آکھیا جناب اعلیٰ ہݨے گھن کے آنے سئیں، حاضر تھینے ہݨے۔ بھائی لائف پارٹنر ہے یار، آخر اوندی تساں ہر ڳالھ منݨی ہے۔ چلو میں آکھیا اتنی دیر اچ اپݨے ویور کوں وی سلام کر گھناں۔ طبیعت سے ٹھیک ہے؟ کمنٹ کریسو۔ اچھا سئیں، اے کھڑی ہے ساݙی لاری، لاری دلاری۔ لاری دلاری تھوڑی اڄ میلی میلی تھئی ودی ہے، مٹی شٹی ڄمی ودی ہے، کیونکہ کافی ݙینہہ تھی ڳئے ایکوں دھوایا شوایا کائنی، صاف کائنی کیتا، ات واسطے تھوڑا ہی نا، تھوڑا نہیں بلکہ ڈھیر سارا۔ اوئے یار، انہیں تاں سارے رمے شمے تے ساری مٹی ڄمی ودی ہے۔ اے تاں کم خراب ہے یار، ایکوں صاف کرݨا پوسی۔ چلو، اڄ بارش ہوئی، ایکوں دھونے پئے۔ اچھا ویور، ٻیا سݨاؤ یار۔ میکوں نا اے ذرا ہݨ موسم اڄ تھیا کھڑے، میکوں بڑا پسند ہے وے۔ بہترین کالے بادل اسمان دے اتے، تے ٻہوں اچھا موسم ہے، ٻہوں اچھا موسم ہے۔ ہاں، تساں ݙسیسو کہ تہاݙے کولوں موسم کیویں ہن اڄ کل؟ ظاہر ہے، تقریباً پاکستان دے اکثر علاقیں اچ ہی بادل چلدے پن، مون سون چلدا پئے، تے اللہ خیر ہی کرے۔ تے چلو، اڄ دے ساݙے ولاگ دا سٹارٹ تھی ڳیا۔ نواں ݙینہہ، نواں ولاگ، نواں جذبہ۔ ایں دعا نال کہ اللہ تعالیٰ تہاݙا ہر کم کامیاب کرے، ہر تہاکوں نیک تہاݙی نیت پوری کرے۔ نیک نیت، صرف نیک نیت بھئی نا۔ تے خوش رہو، وسدے رہو، آباد رہو، ہسدے رہو، اور ساݙے چینل کوں ساݙے ݙیہدے رہ ونڄو۔ اچھا جی، ساݙا جتی کپڑا بالکل سادہ ہے وے۔ میں یار فیشن والا میرا سسٹم ہی کائنی، نہ ہی مطلب ایسی کوئی چیز ہے۔ تہاکوں اے چیزاں ݙکھالݨ تے ݙسݨ دا مقصد اے ہے کہ سادگی اچ رہو یار، کیا کرݨا ہے، خوش رہو، اللہ تعالیٰ تے شکر پڑھو، اللہ تعالیٰ نے جو وی چیز تہاکوں ݙتی ہے، شکر پڑھو انہوں تے۔ الحمدللہ، میرے کولوں کپڑا وی ہے، جتی وی ہے، پاتی ودا میں۔ کافی لوگ ہن، انہاں کولوں اے چیزاں وی کائنی۔ تاں الحمدللہ ٹھیک ہے، اے ساریاں چیزاں ݙکھالݨ دا صرف ایک میسج ݙیوݨا ہئی نا اپݨے ݙیکھݨ والے کوں، خوش رہو بس، کہیں دا دل نہ ݙکھاؤ، تکلیف نہ ݙیوو۔ تے بس ایہا زندگی ہے، چھوٹی جئی زندگی ہے، کوئی ایندے وچ کوئی اساں تاں 1000 سال دا جیوݨا کائنی۔ تھوڑے جئے ݙینہہ ہن، اچھے طریقے نال گزارو، خوش رہو۔ اور ڳالھ وت اتھائیں آ ڳئی، ساݙے چینل کوں ݙیہدے رہو، لازمی ݙیکھو، کمنٹ وی کرو، اپݨی قیمتی رائے وی ݙیوو، لائک we کرو اور شیئر وی کرو۔ اڄ سارا ݙینہہ بادل رہ ڳئے، حالی وی بادل ہے، دھپ نکلی کائنی۔ ہاں، بارش دا شاید، شاید بارش دا امکان ہے۔ تے میں آیا وداں کاٹھیاں چاوݨ، کیونکہ روٹی پکاوݨ واسطے کاٹھیاں، تاں او ذرا نا، اگر بارش آ ڳئی تاں ول مسئلہ بݨ ویسی۔ چلو، اڄ سارے بچے لوگ کھیلو، کھیلو۔ اے کشا نہیں آتا یار، تو چھوٹے نہ کر، ڈاگی، گندا بچہ۔ ویور، اے ہے وے زمانہ بچپن، سب توں حسین زمانہ۔ سورا، او، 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 یکا منجھی نکل ڳئن۔ اچھا، تم نے کھولا گیٹ؟ ہاں۔ اچھا، خود بخود۔ خود کیسے کھل گیا گیٹ؟ کافی دیر سے نا یہ لوگ زور لگا رہی تھی۔ اچھا۔ اوئے دھواوݨا ہوندا ایں ٹائم یا؟ ہیں؟ نہیں، نہ مارو، کچھ نہیں کہتا یار۔ توبہ، توبہ۔ کچھ نہیں کہتا یار۔ توبہ، کتا یار، ٻال ہیں تے ایویں آندے نا۔ ایݙو ہک چھوٹا جیہاں کھݙا بݨائی کھڑن تے اتھاں منجھیں دھویندن۔ تہاکوں ݙکھینے کھݙا۔ باجی، اے منجھ تاں بڑی تیز ہے وے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ݙیکھو، دھاوݨ واسطے او بھڄݨ پئے ڳئی ہے۔ اے ہے چھوٹا جیہاں کھݙا جتھاں منجھی دھویندن۔ اے ݙیکھو، پاݨی تے اتنا کائے نہیں، کیونکہ تلے جیڑھا نا کروکڑا ایندی کھٹائی تھئی کائے نہیں، جھکا ہے کائے نا۔ اگر جھکا ہووے نا، پاݨی صحیح تھی ویندا نا۔ آ ݙیکھو جی، کجھ منجھی اتھاں چرسن، ایݙے اوݙے لوکاں دے گھاہ کھاسن، پچھے آسن دھاسن۔ اے ہک ساݙا جیڑھا نا کافی ایندا پے تھیا منجھی دھواوݨ واسطے۔ او کھجور، یہ دیکھو۔ اچھا، کھجور کوں او گلہری آئی ودی ہے تے او کھاندی ٻیٹھی ہے۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے اتے ویندی پئی۔ پنڈ تاں فل پکی کھڑی ہے، کھا کے ݙیہدے ہیں۔ پنڈ تاں مٹھی ہے۔ کیا کراں میں کتے دا، کوئی آرام سروں نہیں آندی۔ ݙیکھو ہݨ۔ نہ کر۔ اوئے، اوئے، ٻݙ ویسیں۔ کتا وچ پئے ڳئے۔ کتا وچ پئے ڳئے وی اوئے، کھݙے دے فرانی۔ اݙے ݙیکھ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ او یار، اڄ کتا، اݙے ݙیکھ، کتا وچ ہے وی۔ اڄ یا منجھی تے یا اݙے لڳیا ونڄن یا اݙے لڳیا ونڄن۔ اݙو پرتے ہکل، میں ایݙو کھڑا ہاں۔ ٻاہر نکل جا، ٻاہر جا۔ چلو، چلو۔ او ہݨ کتا اڳتے نہیں ونڄݨ ݙیندا۔ او سئیں، اے دھاں کے ویندیاں پن ہݨ۔ انہیں دی دھاوݨی مکمل تھی ڳئی ہے۔ ولا باڑے اچ۔ چل، چل، چل۔ دھاوݨا کیا ہوندے؟ تھوڑا جیہاں پاݨی ہے بس، ایویں جو تھی ویندن۔ نہ کر، نہ کر، چلو۔ اے ولا اتھاں واڑا آویسی، واڑے دے اندر آویسن۔ ہاں فرحان، اے کݙݨ دیاں دھانجاں کھڑیاں، چٹیاں تاں کائنی تھیاں، وجہ تاں میں کالیاں نال ہی۔ زیادہ کالیاں تھیاں ہوئیاں۔ فرحان آہدے منجھی زیادہ کالیاں تھیاں ہوئیاں۔ تساں خالی دھویندے کھڑے ہو نا، اتھے کوئی صابݨ کائنی ملیندا نا، جے چٹیاں تھی ونڄن۔ منجھی دھاوݨ دے بعد واڑے چ آ ڳئن۔ آ ݙیکھ، او چھوٹی موٹی لڑائی تھیندی پئی انہاں دی۔ منجھیاں اچ اکثر نوک جھوک رہ ویندی ہے۔ منجھی یا جھوٹیاں نال تاں او جیڑھا ہلکی پھلکی لڑائی رہ ویندی ہے واڑے دے وچ، کیونکہ اے ہے ماحول کھلا۔ اے ہک ہوندے نا جیویں قلعے نال ٻدھیاں کھڑیاں ہوندیاں، او تاں مطلب ہک ٻئے توں نہیں ونڄ سڳدیاں۔ تے اے ہن کیونکہ زیادہ انہاں کوں ٻدھݨ ہی ممکن کائے نہیں۔ تے بہرحال اے ہئی اڄ دا جیڑھا نا تہاکوں میں ݙکھائے، ݙنگراں دا، جانوراں دا جیڑھا سوئمنگ پول ہئی، او تہاکوں ݙکھائے۔ اوندے وچ دھاں ڳیا۔ حسن، ایندے ماموں کتنا کھیر آندے ایندے وچ؟ تقریباً 50، 50 کلو، 100 کلو۔ ہک دے وچ؟ ہاں۔ ہک منگھی دے وچ؟ 50، 50 کلو۔ منگھیاں ہیں نہیں کھلیاں۔ اچھا۔ اے ولا ہک، جیڑھے ہک دا ڈھکݨ کھلیندے، ولا تے ݙوہاں ایہو تھیاں ویندیاں ہوندن۔ کائنا، اے بس ہک کوں کھولو، ٻئی اے ماموں، اچھا میرا بچہ، میرا بچہ، بچہ۔ اے میرا ماموں، توں اپݨا خیال رکھ، توں کمزور تھی نہ ونڄے یار۔ ماموں، ہاں۔ او ٻاہر ݙکھائے۔ ماموں، توں ݙردیں اٹھیں کولوں؟ ہیں؟ ہݨ صحیح ہے؟ ہݨ ٹھیک ہے؟ اچھا، ہتھ تاں ہلاؤ چا یار۔ میݙے ویوراں کوں ہائے تاں کرو چا یار۔ توں کر چا یار، ہائے کر چا، ہیں؟ ایویں کر۔ ہائے۔ حسن، توں ہی کر چا ماموں۔ ہائے۔ کوئی پیغام میݙے ویوراں واسطے بھئی، چینل ݙیکھو نہ ݙیکھو۔ سبسکرائب کرو۔ ہاں، فرزام تاں بابا، او تاں ایویں سمجھ میڈیا دا بندہ ہے نا۔ اچھا، سبسکرائب کرن تے ولا ٻیا۔ ٻیا شیئر کرن، لائک he کرن، کمنٹ ہی کرن۔ بس سئیں، ہݨ تاں سارے بھڑیں جے آکھ ݙتے، ہݨ کرو سئیں، کرو، لازمی کرو۔ اچھا جناب، شام تھی چکی ہے اور روزانہ دی طرح ساݙا ولاگ وی اینڈ تھی چکے۔ اینڈ ایں تھی ڳئے، میں کم کریندا رہ ڳیاں، کوئی گھر واسطے کوئی کاٹیاں شاٹیاں کپڑیاں او کٹیندا رہ ڳیاں، تے ہݨ پسینہ زیادہ آیا ودے۔ تے ہݨ جناب میں تھیساں فریش، دھاں دھوں کے پچھے روٹی کھاساں۔ اوندے بعد رات تے سم ویسوں انشاءاللہ۔ اڄ دے ایں پیغام نال، ایں امید نال کہ اللہ تعالیٰ ہمیشہ خیر کرے، تساں ہمیشہ ٹھیک رہو، میݙے چینل کوں ݙیہدے رہو، خوش رہو، آباد رہو۔ اتھاں ساݙے ولاگ دا بالکل اینڈ تھی ڳیا، سوئچ بند کرانے پئے ہیں۔ اللہ حافظ۔